بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ 10 صفر المظفر، 16 اگست دی تاریخ اور 2 ہے وے اڄ بدھرا دی تاریخ۔ تساں ساریاں کوں سب کنوں پہلے جمعہ مبارک ہووے۔ اوندے بعد ذکر کریساں تھوڑا جیہا موسم دا۔ بدھرا جو لڳے موسم دے وچ خوشگواریت آ ڳئی ہے۔ کل بادل ہی ہن، ٹھنڈی ہوا وی چلی ہے، لیکن مینہ نہیں آیا۔ مینہ ہے اڄ سویرے 5 وڄے۔ اوں ساکوں اٹھالے، برآمدے سمائس، تھوڑا جیہا ایویں چھڑکا جتنا بارش آئی ہے۔ اوندے بعد ٹھنڈی ہوا چلدی رہ ڳئی ہے، موسم انتہائی خوشگوار رہ ڳئے۔ ولا 9:30 وڄے کنوں بارش وسݨ شروع تھئی ہے، ایویں ہلکی ہلکی، مطلب کپڑے پساوݨ جتنا، جیڑھی 11:30 وڄے تک جاری رہ ڳئی ہے۔ انتہائی خوشگوار پلیزنٹ ویدر ہے۔ ایں ویلے ٹمپریچر جیڑھا ہے او 32 ڈگری سینٹی گریڈ ہے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں کوہ سلیمان دا ہک سیاحتی مقام ہے یکبائی، اوندے بارے معلومات ہی ݙیساں۔ اتھاں ہک شرمناک واردات تھئی ہے جیڑھی بلوچ لوکیں دے واسطے باعث شرم ہے۔ او کیویں تھئی ہے، کیا صورتحال ہے، ایندے بارے ڈسکس کریساں۔ لیکن گزارش اوہا کریندا پیاں کہ اگر اے ٻیٹھو پہلی دفعہ، چینل وکھری ڳالھ کوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کریناں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جنہیں دوستیں میݙی ریکویسٹ دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں دا ڈھیر سارا شکر گزار ہاں۔ انشاءاللہ تہاکوں اچھا اچھا ویڈیو ݙیکھݨ کوں ملسن۔ گزارش ہے کہ کوہ سلیمان دا پہاڑی سلسلہ ہے جیڑھا، ایندے وچ کوئی چھی ست ایسے مقامات ہن جیڑھے ٹھنڈے ہن، لیکن تہاݙے اساݙے یا لوکیں ساریاں دے علم وچ جیڑھا او ہک ڈویلپ تھی سڳے علاقہ، او ہے فورٹ منرو دا۔ بیسیکلی اے چیزاں انگریزیں جیڑھا ہے بݨایاں ہن، کیتیاں ہن۔ او نکلے ہن، مہم جوئی کیتی ہن کہ اساں کوئی ٹھنڈے علاقے پئی پہاڑی سلسلے دے وچ تلاش کروں، جتھاں اساں رہوں، اپݨے آفسز بݨاؤں اور وقت گزاروں۔ انہیں سروے دے دوران ہک علاقہ ماڑی دا علاقہ جیڑھا راجن پور دے ایریے چ تمن گرچانی دے زیر انتظام آندے، اتھاں جیڑھا ہے ٹمپریچر فورٹ منرو کنوں زیادہ ٹھڈا جیڑھا ہے پاتا ہا۔ انہیں دا موڈ ہا کہ اساں ماڑی کوں ڈویلپ کروں اور اتھاں ہی سیٹل تھیوں۔ لیکن تمن گرچانی اجازت نہ ݙتی، لہذا او اتھاں سیٹل نہ تھی سڳیے، سیٹ اپ نہ بݨا سڳیے۔ تمن لغاری جیڑھا ہے او اجازت ݙے ݙتی۔ کوہ سلیمان the area fort Munro, اے جیڑھا ہے ولا ڈویلپ کیتا ڳیا۔ اتھاں ولا انگریز سیٹل تھئے، انہیں چھوٹے موٹے روڈ وی بݨائے، آوݨ ونڄݨ دے رستے وی بݨائے۔ لیکن فورٹ منرو دا ہݨ اے سچویشن ہے کہ اتھاں بے ہنگم آبادی تھی ڳئی ہے، صفائی ستھرائی دا کوئی بہترین نظام کائنی۔ ٹمپریچر اتھوں دا ہݨ ڈسٹرب تھی ڳیا۔ او جیویں جٹاکی مثال ہے کہ او چساں ہݨ کائنی رہ ڳیاں۔ بہرحال لوگ ٻہوں زیادہ ویندن۔ فورٹ منرو دے علاقے اور ارد گرد دے علاقے دے لوگ اتھاں اچھی خاصی روزی روٹی کمیندن۔ ٹورازم سپاٹ ہے، اتھاں لوگ ویندن اور ٻہوں سارے علاقے دے وچوں لوگ ایݙو اوݙو اتھاں اندن ویندن سیر و سیاحت دی غرض دے نال۔ میں اوں چوری والی واردات ݙو ونڄݨ کنے پہلے تہاکوں ہک ڳالھ سݨوائی جو نا، تمن گرچانی دے جیڑھے علاقے دے وچ ماڑی، اوندا ٹمپریچر فورٹ منرو کنے گھٹ ہوندے۔ اتھاں آبادی کائنی، ہوٹل کائنی، کشر بݨ نہیں سڳی، مطلب لوگ ویندے ہن، اپݨے کھاوݨ پیوݨ دیاں چیزاں چاتی ویندن، اپݨے رسک they اتے اتھاں رہندے وی ہن، ولا ول اندن۔ لیکن اتھوں دے نواب پرویز خان گرچانی، جیڑھے تمن گرچانی دے ایں ویلے سربراہ ہن، ایم پی اے وی ہن، انہیں دی طرفوں اے جیڑھے لومب لچر ودن، چور ڈکیٹ ودن تھئے، انہیں دے واسطے خاص انہیں اعلان کیتے۔ کہیں دی کشا گم تھئی، کہیں دے نال زیادتی تھئی، میں تساں کنے او حساب گھنساں کہ تساں یاد کریسو۔ اور ماڑی ݙو جیڑھا بندہ وی ڳئے، اڄ تک کوئی واردات انہیں دے نال تھئی ہوئی نہیں سے سݨی۔ پرویز خان گرچانی صاحب فرمیندن، اگر کہیں دی کوئی شے ضائع تھیوے، کھسیجے یا کہیں نال کوئی زیادتی تھیوے، او میݙے نال رابطہ کرے، میں اونکوں ڈبل جیڑھا ہے ادائیگی کریساں۔ اچھا، او ڈبل کیوں بھرݨ چاہندن؟ انہوں کیا خوشی ہے؟ بیسیکلی انہیں دی عملداری دا اے علاقہ ہے۔ ہر بندہ چاہندے، اڄ انہیں کوں ساری اہمیت و افادیت سمجھ آ ڳئی ہے کہ اگر اے ایریاز ڈویلپ تھیون، اتھاں لوگ آون ونڄن، اتھاؤ دی آبادی، اتھاؤ دے مقامی لوگوں کوں کتنا بینیفٹ تھیندے، او فورٹ منرو کوں ݙیہدے کھڑن۔ لہذا او وی ہݨ چاہندن کہ اتھاں لوگ آون، سیر و تفریح دی نیت نال، اتھاں ہوٹلنگ تھیوے، اتھاں سٹے واسطے انتظامات تھیون، کوئی کریانہ دی دکان لا ٻہسی، کوئی ٹائر پنچر دا کم کریسی، مختلف مد دے وچ مطلب روزی روٹی لوگ مقامی جیڑھے ہن او حاصل کر سڳسن۔ تے اگر لوگیں دا ہک پاسے رجحان ہووے، آوݨ ونڄݨ ہووے، تے اتھاں اس قسم دے کم تھیوݨ پئے ونڄن، ولا تاں کوئی نہیں آندا، ظاہر ڳالھ ہے۔ ہݨ کوہ سلیمان دے باقی جیڑھے صحت افزا مقام ہن، اتھاں وی لوگ ویندن۔ اتھوں دے سردار ہن جیڑھے لغاری تمن ہن، او توجہ ݙیندن فورٹ منرو والے پاسے۔ ضرور چھوٹے موٹے مسئلے مسائل تھیندے رہ ویندن، لیکن کوئی وݙے ایشو اتھیں کائنی سݨے، او ایندے اتے توجہ ݙیندن۔ ایں کوہ سلیمان دے پاسے جیڑھا ہے ہک ایریا یکبائی، یکبائی ٹاپ اونکوں سݙیندن۔ اتھاں اس قسم دا موسم ہوندے، تساں مئی جون دے وچ ونڄو یا جون جولائی دے وچ ونڄو، جیویں تہاݙے پاسے دسمبر جنوری اچ کوہیڑ دھند ہوندی ہے، اس قسم دا موسم تہاکوں انہاں جاہیں ݙیکھݨ کوں ملسی۔ میں ݙسیندا ڄلاں کہ فورٹ منرو کنے 3-4 ڈگری سینٹی گریڈ ٹمپریچر یکبائی دا کم ہوندے۔ فورٹ منرو دی بنسبت اتھاں ہریالی سبزہ زیادہ ہے، درخت زیادہ ہن۔ اتھوں دی خوبصورتی دے وچ اضافہ کرن۔ اتھاں اے جنگلی ٻوٹیاں جیڑھیاں پھلیں آلے ہن، خوشنما پودے ہن، او ایندی خوبصورتی اچ اضافہ کرن۔ اتھاں ندیاں وی ہن، اتھاں جھیلاں وی ہن۔ مطلب اے کہ او انتہائی خوبصورت جگہ ہے۔ 4-5 سال پہلے لوگیں کوں متعارف کروایا ڳئے کہ یکبائی ٹاپ ہے، اوندی ویڈیوز ہن، اوندے فوٹوز ہن، سوشل میڈیا تے لکھیا ڳئے، ݙسایا ڳئے۔ لوگ متوجہ تھئے نے، جاہ دی خوبصورتی کوں ݙٹھے نے جیڑھے ویلے، انہیں ولا ٻنہیں لوگیں کوں ݙسے اور ہݨ لوگیں دا آوݨ ونڄݨ شروع تھی ڳئے۔ ایریا او وی ڈیولپڈ کائنی، اتھاں کوئی ہوٹل نہیں ملدا، کوئی شاپس نہیں ملدیاں، چیزاں نہیں ملدیاں۔ بندے ویندن، ݙیکھ کے ولا پلٹ آندن، یا کہیں دا ذاتی طور تے تعلق اتھاں دے کہیں بندے نال ہے، تو اتھاں ہی راہسی وی سہی، اوں علاقے کوں گھمسی پھرسی وی سہی، نہ تے لوگ ویندن ولا ول آندن۔ میں تھوڑا جیہا ایڈ کیتی ونڄاں کہ مری جیڑھا ہے نا، ایندی سطح سمندر کنوں جیڑھی بلندی ہے، یکبائی ٹاپ the 300 fit, ہوں کنے وی زیادہ بلندی ہے۔ فورٹ منرو کنے یکبائی ٹاپ ہے جیڑھی، ایندی 1200 زیادہ بلندی ہے۔ ہݨ یکبائی ٹاپ دے روڈ ہی اتنی ڈیولپڈ کائنی، لوگ ویندن ٹولیاں دی صورت دے وچ ویندن، دوستیں مختلف رل کے گروپس چا بݨائے۔ ہک تاں خوف ہوندے، ضرور خوف ہوندے، توڑے جو کوئی واردات یا ایشو ہی نہ ہووے، بھئی کٹھے تھی تے ویسوں تے کوئی مسئلہ مسائل نہ تھی ونڄے۔ ایں سلسلے دے وچ دوستیں دا ہک گروپ پنج ہونڈا 125 موٹر سائیکلاں تے چڑھ کے یکبائی دے سفر دے اتے ڳئے۔ یکبائی کنوں تھوڑا جیہا پہلے ہک ایریا مبارکی دا، اوندے نزدیک اے واردات تھیندی ہے۔ انہیں بندیاں کوں روک کرائیں، انہیں دے پنج دے پنج موٹر سائیکل کھس گھدے نے۔ انہیں ساریاں بندیاں کنوں ٹوٹل 17 موبائل فون ہن، او کھس گھدے نے۔ انہیں سارے بندیاں کنوں کل ملا کے 3 لکھ روپے دی رقم جیڑھی ہے، او وی کھس گھدی ڳئی ہے اور او بندے جیڑھے او گم تھی ڳئن۔ پولیٹیکل ایریا اصل، اے پولیٹیکل ایجنٹ جیڑھے ہن، او انہیں کوں چلیندن۔ پنجاب پولیس کائنی، بی ایم پی پولیس دے زیر عمل اے علاقہ۔ ہݨ سوشل میڈیا تے میں ݙیہدا پیاں، ایں واقعے کوں خاصی تشویش نال ݙٹھا ویندا پئے۔ مطلب افسوسناک ڳالھ ہے کہ اڄ تک ایسا کوئی مسئلہ نہ تھیا ہا، اے کیوں تھئے؟ ہݨ او ایریا جیڑھا لوگیں دے وچ متعارف تھیندا پئے، لوگ ایں پاسے آوݨ پئے ڳئے ہن۔ ہک سورس پیدا تھیندا پیا اوں علاقے دی ترقی دا، اوں علاقے دے روزگار دا۔ کون ہے آخر جئیں اے حرکت کر کرائیں ایں سارے سلسلے کوں چٹ کرݨ دی، خراب کرݨ دی کوشش کیتی ہے؟ مقامی سردار ہوون، مقامی انتظامیہ ہووے یا مقامی لوگ ہوون، انہیں کوں ایں چیز دے اتے توجہ ݙیوݨی چاہیدی ہے۔ ایسے واقعات نہیں تھیوݨے چاہیدے۔ اساں ویسے تے آہدے ہیں کہ پورا پاکستان کوں سیف ہووݨا چاہیدا ہے۔ کم از کم یار او ایریاز جتھاں لوگ سیر و سیاحت دی نیت نال ونڄݨ چاہندن، او ایریاز تے محفوظ ہووݨے چاہیدن۔ انہیں کوں محفوظ ایویں ہی کیتا ونڄ سڳدے، مل جل کے، سیاسی شخصیات ہوون، مقامی وݙیرے ہوون، اثر و رسوخ آلے لوگ ہوون یا مقامی آبادی ہووے، او ایسے لوگیں دے اتے نظر رکھے، ایسے لوگیں کوں اس قسم دی حرکتاں کرݨ کنے روکے۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلاوے اور تساں اپݨا سارے ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔